Turbat University Chirdastia Turbata Kitabani Melai Barjam Darakbutai Kitab Melia Wsta Nodarbal Ulas Mahluka Bahar Surtai Ho Kitab Dusti Darshan Kutai Mahluka Turbat University Vice Chancellor Johdokar Sada Hatag Dilgush Kanecha Kecha Majid Samadhi Eripulta Turbat University Chirdastia Ma Ulusi Kitab Jaha Kitabani Se Ruchi Melai Jamdarakbut Melai Ta Universityo Kalajani Nisabi Kitaba Awar Baluchi Tariq Islamiyo E Dege Journal Knowledge Kitab Am Irata Turbat University Vice Chancellor Dr. Abdul Razak Sabera Kitab Mela Bungechkut Isata Lecturer Nodarbaro Vice Chancellor Agosht خاص بر یونیورسٹی اف تربت واسطہ ایک بازے میں روچے کہ روچہ ما ادا کتاب انی یک پورا ڈسپلے نمائش کیتے یونیورسٹی اف تربت ملے جی کرتا اشتو کا وما کے خاص خاص سبجیکٹ یا ما کے معنی نگا ما ادا یونیورسٹی اف تربت مینجمنٹ سائنس سے کامرس سے اکنامکس سے کیمسٹری ایشانی ما کورس والا کتاب اسپیشلی اما درا کتاب ادا موجود ہم اما وتی ٹیچر استادان علاو کرتا کہ شمار ہر کو جام کتاب کی وتی کورس واسطہ وتی سبجیکٹ واسطہ ڈپارٹمنٹ واسطہ ضرورت ہے شما کیسے ادا چھ اب بزرگ ایر کرے کہ اے مرچی بک شاپ تو شے یا بک ڈسپلے اے ریجن اتو کا کتابانی ایک بلائیں یا مزن ڈسپلے اس اچ پیش اے ڈولے ڈسپلے کم از کم تربتا مان لے دستا نہ بوتا تو یہ روایت ما دیم ہم برجا دار کا من امید کنی کہ اے سلسلہ جاری و ساری بھی نصاب کے علاوہ اسلامک ہے ہمارے پاس ہسٹری ہے اس ٹائم 100,000 سے اوپر اوپر کتابیں ہمارے پاس نصاب کی کم ہے جنرل نالج کی زیادہ ہے ہمارے پاس 45,000 کتاب ہماری اردو پہ ہے تیرے تو کمر کیمسٹری ڈپارٹمنٹ ہے اور وتی فیوچر ہے واسطے کتاب میرا ہمارا دس کپ ہے مٹھے چونی ہمارا انٹرسٹ بھی بازی چیزیں تو کاستے جیسے کہ اسلام میں ریلیجن مذہب لے آتا اور باقی بھی باقی کمپیوٹر لے آتا نیٹورکنگ کے ہمارا بعض شوق ہے ماؤشی یہ کتابوں میں ماں بزی رہے ہمیں لائبریری اویلیبل بھی ماں بوان ہی نہیں ہمارا دن ترا فائدے مند بھوت کرنا ماں مرچی بےچارا کے اے مرچی کے اے بک شو ہے کہ بک فیئر گشے بک میں کتاب میلہ گشے یہ آئیے ایک مثال ہے کہ مخلوق آ رہا پدا اس نے بیارہ کتابیں نہیں مگا تاکہ آئی تو کا کتاب وانا گئے شوق پدا ودی بھی بیتی اور ماں گندگا کہ مرچی اولی روچے اس نے مخلوق کے ماں نوجوان آنی یوتھ آنی ماں جوش و جذبہ بےچارا کہ آ کتاب او بو مہر و محبت اس نے آئیے مرچی ادا ایک بک اسٹال آر تھا کتاب چاگرد و راجانی زندہ بدل کنتے کتاب آگوں مہر و دوستی داروں کے مردوں راج و چاگردے گہتر راشونی کتکاں کیمرہ ٹیم بے اوریا ماجد سمد وش نیوز تربت کیچ